کوشش کرنا، کوشش کرنا۔ ہک منزل بلند کریں، میں بسم اللہ کراں۔ اے جیڑھا کمینہ ہا، اے لعنتی زمین تے ٻیٹھا ہے، ول اٹھا ہے۔ آہدے مختار، جیندا اساں 18 سال دا ماریا ہے، اساں اوکوں برچھی ماری ہے، برچھی دا وزن کم ہائی، علی اکبر دا وزن زیادہ ہائی۔ آہدے جیندا اساں 13 سال دا ماریا ہے، اساں اوکوں گرز ماریا ہے، گرز دا وزن کم ہا، حسن دے یتیم دا وزن زیادہ۔ اے کتا آہدے 10 محرم ہا، پیشی the time ہا۔ او جیڑھا تیر میں شبیر دے اصغر نوں مارے، او تیر دا وزن ڈھیر ہئی، علی اصغر دا وزن۔ آفرین، آفرین۔ میں نوکر ہاں بابا، ہو ڳئی، ہو ڳئی میرے حصے دی عبادت۔ سوہݨا رو پئے ہو، سوہݨا رو پئے ہو۔ ماتمیو، عزادارو، مختار دی آواز آندی ہے، لعنتی جلدی کر، سر جھکا۔ اے کتا آہدے مختار تیں مرݨے، میں مری ونڄݨا ہے۔ ذبیحہ دے قواعد شرائط بخوبی ڄاݨدا ہے۔ جیڑھی چیز کوں ذبح کرو، اوکوں پاݨی ضرور پلواؤ۔ وطن آلیو، دریائے سندھ دا کنارہ ہے، پیر ثقلین شاہ جی کچھی دے عزادار ہن۔ میں پہاڑ توں وݙا اشارہ کرݨا چاہنا۔ جݙاں ایں کمینے آکھے جو ذبیحہ دے قواعد شرائط، ذبیحہ کوں پاݨی، علی علیہ السلام دے شیر توں کرسی چھٹی ہے، ایندے منہ تے تماچا مار کے آہدے، لعنتی تیکوں اڄ شریعت یاد آئی ہے۔ اوں ویلے شریعت بھل ڳئی۔ او ہتھ سلامت رہون، او ہتھ سلامت رہون جیڑھے ماتم واسطے اٹھے ہوئے۔ ماتمیو، عزادارو، اپݨے ہتھ نال ذرا ماریے۔ ایں لعنتی دا سر جدا کیتے، گھوڑے دی رکاب نال ٻدھا ہے۔ رکاباں دے وچ جناب مختار پیر پائے، گھوڑا دوڑائے، مدینے دروازے سجاد تے آئے، دق الباب کیتا ہے، بیمار ٻاہر آئے۔ جݙاں ٻاہر آئے، آہدا ہے، ضعیف، میݙا سلام ہووی۔ آہدن، چاچا، ٻڈھڑے ہو ونڄݨ نال رشتے نہیں مکدے۔ میکوں پہچاݨ، میں تیݙا بھتریجا سجاد۔ جݙاں سجاد دا ناں آئے، آہدے، اللہ مان، کمر جھک ڳئی ہے۔ رو رو کے آہدن، میݙی اکبر، او کمر تروڑ۔ شاباش، شاباش جوانو، میں جلو کھڑا نیاز حسین ٻہہ کے، جتھاں ٻاہندی ہئی علی اصغر دی اماں، ݙو قبراں بݨا ٻاہندی ہئی، ہک سڄے، ہک کھٻے، ہک دے اتے لکھیا معصومہ، ݙوجھی تے اصغر۔ آقا سجاد ویڑھے چ آئے، آہدن، اماں، چاچا مختار آئے، حرملے دا سر لاہیا ہے، جیویں ٻیٹھی ہئی، ݙوہیں ہتھ علی اصغر دی قبر تے مارے، آہدی ہے، کیڑھا کوئی میݙا اصغر والا ہے؟ جناب دے سامݨے شہنشاہ ذکر مسیت، فخر کچھی، جناب مداح آل محمد سردار موسیٰ خان صاحب، اور انہاں توں بعد سیدزادہ قاری القصائد شہنشاہ ذکر مسیت، نفیس الذاکرین بابا سید ساجد حسین شاہ صاحب ڈیرہ تشریف رکھدن، جھولا پاک برآمد کرویسن، اور پاکستان دے معروف نوحہ خواں بابا سید اقتدار حسین شاہ تشریف گھن آسن، آئے ٻیٹھن انشاءاللہ۔ ماتمداری نوحہ خوانی ہوسی۔ بآواز بلند صلوات۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. يا صاحب الزمان أدركني، يا صاحب الزمان أدركني۔ 12ویں دے نام تے صلوات۔ سارے مل کے اچی آواز نال صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ مدینہ پر علی لکھا ہے، مدینہ پر علی لکھا ہے، نوح کے سفینہ پر علی لکھا ہے۔ سلیمان کی حکومت کو زوال کیوں آئے، جس کی انگوٹھی پر علی لکھا ہے۔ مہربانی۔ حیدری۔ آل محمد جواناں بزرگاں دا ٹرایا منظور ہووے۔ سادات عظام دا پرسہ بارگاہ اچ منظور و مقبول ہووے۔ مولا قبلہ سلطان الذاکرین قبلہ کامو شاہ واصل دے درجات بلند ہوون۔ پیر علی حسنین، واصل سئیں، سبطین، بابا ذوالقرنین، مولا انہاں دے درجات بلند کرے۔ مولا پیر ذوالقرنین دے ٻچڑاں دی زندگی دراز ہووے۔ مولا ثقلین کوں ملک دا بہت بڑا مداح خوان بݨاوے۔ پیر تصدق شاہ دی زندگی دراز ہووے۔ علی حسنین دے ٻچاں دی، واصف حسین سبطین دے، اے سید ایویں وسدے رہون، انہاں دا سایہ ساݙے اتے قائم رہے۔ پڑھ نماز صبح دی سید ݙو وکھرے سڄݨ ٻلائے۔ کیونکہ تہاکوں پتہ ہے میݙے بزرگ دی فوتگی ہے، میں بزرگاں دی مجلس سمجھ کے آیا، ورنہ میں 15، 16 جون تک کوئی مجلس نہیں۔ اے ضروری ہے، بزرگاں دی رکھی ہوئی اٹ ہے۔ انہاں دعائیں نال اساں انہاں دی نعمت کھادی ہے، بزرگاں دی۔ تے انہاں دے روح موجود ہوسن، او ساݙے حق وچ دعا کریسن۔ پڑھ نماز صبح دی سید، ݙو وکھرے سڄݨ ٻلائے۔ ہتھ پکڑ عباس تے اکبر دا، ٻیٹھا خاک تے چن زہرا ہے۔ سید آہدے جنگ مک ویسی ݙینہہ ڈھلݨ توں پہلے۔ شاباش، شاباش جی۔ جنگ مک ویسی ݙینہہ ڈھلݨ توں پہلے۔ میکوں ݙس عباس بھرا ہے، نہ توں ہوسیں نہ میں ہوساں، کݨ ویسی عون دی ماں۔ شاباش، الحمدللہ۔ جی حیاتی ہووے، جنگ مک ویسی ݙینہہ ڈھلݨ توں پہلے۔ میکوں ݙس عباس بھرا ہے، نہ توں ہوسیں نہ میں ہوساں، گھن ویسی عون دی مار۔ جیڑھے کوئی نس ریہا نا، آہدے ہݨ دائی دے پتر کوں اجازت ݙینے؟ آہدے عباس، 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 توں جو وینے، میں بھیݨیں کوں پن گھنے۔ اڄ ݙاہویں ہے نا، سینکڑے سال تھی ڳئے ایں مجلس کوں۔ بہت بزرگاں دے روح موجود ہن۔ بے اولاد پن، قرض دار پن، توں خالی اٹھی ڳیوں تاں میں ذری چنڳی نہیں۔ توں دنیا تے ناویں آیا، اے ذکر جاری ہے۔ اتھوں جیڑھا نئیں پن سڳدا، او بد نصیب ہے۔ ایں ویلے آہدی ہئی، ہݨ میݙا کوئی نہیں رہیا۔ شاباش، وسدا رہیں، زندگی دراز ہووے۔ ایں ویلے آہدی ہئی، ہݨ میݙا کوئی نہیں رہیا۔ شاباش، نوکر ہاں، اس تیکوں سائیں صلہ ݙتا ہے، اے تیکوں بزرگاں دی پنشن ملی ہے۔ ثقلین شاہ، توں ملک دا جوانی اچ مداح خوان بݨا ہے۔ اڄݨ تیکوں اتنے رنگ لڳڑن جو تیݙے ذہن اچ کوئی نہیں۔ جیڑھے ویلے پڳ لڳس، اجازت نہیں ݙیندا۔ ݙیکھ آہدے عباس، جئیں فوج دا جرنیل مارا ونڄے، او جنگ مک ویندی ہے۔ او ٻہݨ آلا منہ تے ماتم کر کے آہدے، او فوج کتھ ہے جیندا میں جرنیل؟ او فوج کتھ ہئی جیندا میں جرنیل ہاں؟ جیڑھے محبت شاہ پڳ لڳس، اجازت نہیں ݙیندا۔ اندر آوے، لبابہ خاتون ہے، ݙو چھوٹیاں چھوٹیاں دھیاں کوں برقعے پوائی کھڑی ہے۔ فضل دے سر تے ڳٹھڑی رکھ کے آہدی ہے، جلدی نجف دا راہ پچھ آ۔ بتول دیاں دھیاں دے ویݨ نہیں ٻہݨ ݙیندے۔ ہکل مار کے آہدے، لبابہ، توں علی دیاں دھیاں توں چنڳی؟ تیکوں سواری تے سوار کر کے میں مدینے پچاواں؟ رو کے آہدی، عباس، تیݙے بابے اسے واسطے شادی کیتی ہئی جی میں حسین دی، محمد دی فوج دا جرنیل ہاں، اے حسین دی فوج دا جرنیل بݨسی۔ عباس، توں ٻاہر کھڑا ہیں۔ نو دفعہ معصومہ اصغر کوں چا کے میݙے خیمے آئی ہے۔ میکوں آہدی ہے، چاچی اماں، ہک گھٹ پاݨی دا مل پووے ہا، میݙا اصغر اکھیں نہیں بھلیندا۔ شاباش رووݨ آلا۔ ݙیکھ آہدے، او نو دفعہ آئی ہے، میں 17 دفعہ ڳیاں۔ جیڑھے ویلے وینداں، ݙوہیں ہتھ کمر تے رکھ کے آہدے، توں تاں ویندیں، میں بھیݨیں کوں کن گھن ونڄاں؟ آ چپ کر کے ذکر سݨݨ آلا۔ میݙے وطن دے لوک ٻیٹھے ہو، میں ہر بندے کوں ڄاݨداں۔ جتنی توجہ کریسیں، اتنی مکاݨ ݙیسیں۔ شریف لوک، ڳلاں نین مکیاں، 35 ٻچے پچھوں ہن، خالی جام چوا ودیں، ماتم اے آلاتش، آلاتش۔ ݙاڈھی پیاس ہے، جیندے سامݨے بھتریجی ہووے، بھتریجی دھی ہوندی ہے۔ اے کیا جی چاچا پاݨی نہ آݨ ݙیندا؟ آہدے میں مجبور ہاں، تیݙا بابا اجازت نہیں ݙیندا۔ آہدی اجازت گھنا ݙیواں تاں پاݨی آݨ ݙیسی؟ سرکار فرمیندن، پاݨی آیا تاں آساں، پاݨی نہ آیا میں نہ آساں۔ ٻچڑے جیویں جلدی نال دوڑیے، مشک چئیس، عباس دا قد بلند ہے، میݙی سائݨ دا قد چھوٹا ہے۔ بی بی آہدی، رنج نہ تھیویں تاں ذرا کمر جھکا۔ بھائی جان، اتنا عباس جھک ڳئے، معصومہ دے قدماں تے عباس دے ہتھ ونڄ لڳن۔ ہکل مار کے فضہ آہدی ہے، حسین، عباس دی وفا ݙیکھ، تیݙی دھی دے قدماں تے ہتھ لائی کھڑا ہے۔ آہدے، سوچ کے ٹوریں، متاں اپݨے نہ بچی۔ شاباش، شاباش، میݙے نوکر جو ہاں، متاں اپݨے نہ بچی، میݙے نہ ولی۔ قدردان لوگاں، جیڑھے مشک پوائیس، ذوالجناح عباس کھولئے، سوار تھیوݨ لڳئے، سڄے کھٻے ݙیکھ کے آہدے، واہ غربتا، میݙا کوئی نہیں رہیا۔ کوچ جݙوں مہندی آلے ہتھ ہن، چاڑھا اجڑی چڑھاوݨ آلی۔ نہ میݙا پیکا رہ ڳئے، نہ میݙا شاباش رووݨ آلا، سر دا ماتم کرݨ آلا۔ میں جھولی چا کے دعا پیا کرینداں، میݙے وطن دے شریف لوگاں، عباس دی مرشد زادی تہاݙی مکاݨ منظور کرے۔ سارے ہائے چا کریسیں، جیویں میں مکاݨ ݙیوݨ آیاں، میکوں محنت دا صلہ مل ویسی۔ عباس گھوڑے تے چڑھے، ثقلین عباس، نو دفعہ عباس ولے۔ کہیں ویلے کوئی ٻچہ جھݨ ویندے، کہیں ویلے مستور جھݨ ویندی ہے۔ ݙاہواں دفعہ ٹرݨ لڳے، بھیݨ ہے، ہائے او میݙی قسمت۔ آہدے کون ہے عباس؟ ݙٹھے تاں فضہ وال کھولی کھڑی ہے۔ آہدے میݙے جیندے ٻاہر کیوں آئی؟ آہدے بھیݨ پئی آہدی ہے، ترے خیمے ݙٹھی ونڄ، متاں تیݙے ونڄݨ توں پہلے کوئی پردہ دار مر ونڄے۔ او جوان رووݨ آلا پہلے خیمے چوں عباس ہے، ݙٹھے ہک بی بی ہے، جیکوں تازی مہندی لڳی ہوئی ہے۔ جیڑھی رات دی پرنی ہے، ݙینہہ کوں اجڑ ڳئی ہے، اٹھدی آئی ہے۔ ایویں ڳل اچ ٻانہہ پا کے آہدی ہے، چاچا جیندا ساہورا نہ ہووے، اوکوں پیکاں تے امید، جیندا پیکا نہ ہووے، اوکوں ساہوراں تے امید۔ اڄݨ کہیں شرم کیتی وچ۔ سید آہدا ہے، او بی بی ہے، جیندی چادر کوں 40 سال سجاد رت روندا رہے۔ جݙاں مدینے لوگ آون ہا، رت کیوں روندا ہے؟ آہدا میں پیو دے رلے کُس ونڄاں ہا، اکبر توں پہلے مر ونڄاں، شام غریباں دا منظر نہ ویکھاں۔ جیڑھے بیوہ بھیݨ میݙی سراں توں آ ٻیٹھی ہے، میکوں آہدے اٹھی، اکبر دا قاتل میݙا ݙاج لٹ ڳئی ہے۔ میں شاباش، میں راضی ہاں۔ ایں ویلے اتنا رووݨا، میں راضی ہاں۔ ساݙا وطن ہے، ساݙا گھر ہے۔ اکبر دا قاتل میݙا ݙاج لٹ ڳیا ہے۔ ݙوجھے خیمے عباس ہے، ݙٹھے سی 23 سال دا ٻڈھڑا امام۔ عصا دی ٹیک تے اٹھدا ہے، آہدے چاچا جیندا ساہورا نہ ہووے، اوکوں پیکاں تے امید۔ اوہی توں ݙیکھ آئیں میݙی بھیݨ نال، تیں وداعی کر آئیں، لیکن میݙو ݙیکھ، میں 23 سال دا ٻڈھڑا۔ اے ݙسا، چھوٹی پھپھی دا خیمہ کنوں لویندے، وݙی دا کنوں لویندے؟ آہدے آدھی رات نہ خیمے ہوسن۔ نہیں۔ مجلس ہووے آسݨ پیر آلے تے، تے توں ایں ویلے ٻہہ ونڄیں، تیݙی ہنج نہ آوے تے ہوویں نی مومن قدیمی۔ تریجھے خیمے چ عباس آیا، ݙٹھے ہک بی بی ہے، 6 مہیناں دے پتر کوں خاک تے سمائی پئی ہے۔ آہدی اڄ کنوں کل مر ڳیا ہوندے ہا، نہ تیکوں پیاس لڳے ہا، نہ ساݙا ماسکی ٹریا، اصغر غازی ٹریا۔ ٻچڑے جیونی، ٻچڑے جیونی، ٻچڑے جیونی۔ جی اکھ اصغر غازی ٹرا ویندے تاں سکدر شاہ ایویں چائس، لب چمے نیس۔ اصغر دا منہ کھل ڳئے، اماں پاݨی۔ بی بی آہدی ہے پاݨی ݙیوی۔ چاچا غازی ودا روندے۔ مولا دا زوار آں، ادنیٰ جیہاں ثنا خوان۔ اے منبر ہے، اے عباس دا علم ہے۔ ݙاہویں دے ݙینہہ سیداں دیاں ٻچیاں کوں اتنی پیاس ہئی، خالی جام ہتھ اچ ہن، ہک ٻئے دا تر تر ݙیہدے ہن، پیاس دی وجہ توں سیداں دے ٻچے ٻول ہی ڳئے۔ بس۔ اللہ بھاویں جیندا رہ، میں تیݙا نوکر ہاں، نوکر ہاں، میکوں محنت دا صلہ مل ڳئی ہے۔ مولا دا زوار ہاں، میݙے وطن دے لوگ ہیں، بیٹھے ہو، نیند آ ڳئے، وقت رہیا نہیں، جلدی دعا ملسی، کہیں شریر مستور کوں رات نہ پووے۔ دعا پیا منگداں، ساݙا وݙے بھرا دے سامݨے چھوٹا بھرا نہ مرے۔ جݙاں چھوٹا مردا پیا ہووے، وݙا قرآن چائی ودا ہوندا۔ کہیں ویلے مسجد اچ ویندے، کہیں ویلے امام کوٹ اچ ویندے۔ آہدے میݙا اللہ، میں لڳا ونڄاں۔ شالا میݙا بھرا بچ پووے۔ ہکل مار کے آہدے، حسین پچھاں ݙیکھ، قرآن جھڑدا آندے۔ جیڑھے پچھاں تے ݙٹھس، پڳ دے پیچ کھل کے ڳل اچ آئے۔ ہکل مار کے آہدے، حسین آ ڳل لا، بھرا ٹریا ویندئی۔ جیڑھے ݙوہیں بھرا ہک ٻئے دے ڳل لڳن، بھیݨیں ڳلوں ٻانہہ چھڑائن۔ شاباش رووݨ آلا، زندگی جی۔ انج نہیں، عباس ایویں ٹرے جیویں شریف گھروں جنازہ نکلدے۔ عباس دا ہک قدم اندر آ، ٻیا ٻاہر آ، دامن کوں چھکی آئی ہے۔ ہکل مار کے آہدی، عباس، پچھاں ݙیکھ، بھیݨیں مرݨ آلے نی۔ آہدے، میݙے جینے تے ٻاہر کیوں آ ڳئے ہو؟ ݙوکیا جن بھیݨیں دا مان سلامت رہے، یا منت ہمشیر تے لائی ونڄ، کل ملݨن زیور قیدی حوالے، جیویں پاوݨے ڳن سمجھائی ونڄ، جیویں اڄے کیویں ٹرݨے وچ بازاراں دے، بھیݨیں کوں ویر ݙسائی ونڄ، کیویں ٻولݨے نال۔ لکھ دفعہ صدقے تھیواں۔ عباس آئے، جنگ کیتی اس، دریا دے کنارے تے علم گاڑس۔ آہدے، خضر گواہ رہویں، میں پیتا کوئی نہیں۔ ایویں مشک بھری اس، مشک منڈھ اچ پئی اس۔ عباس گھوڑے